یُس تُہۍ آز وٕچھان چھِو یہِ مُسلمان تۄہہِ چھُ شک گژھان کہِ یہِ چھُ شاید اسرایل پٮ۪ٹھ آمُت یہوٗد، یا تُہۍ چھُو بعدے شک یا تُہۍ چھُو بعدے گژھان یقین. دٔلیٖل کیاہ گٔے أمۍ سٕنٛدِس وجوٗدَس کیاہ گوٚو؟ مےٚ اوس راتھٕے کران اکھ بچہٕ اکھ فون، بہٕ چھُس معذرت خاہ، یہِ چھُ ٲب سون، مگر کُنہِ ساتہٕ چھِ أسۍ مجبوٗر گژھان یعنی یِم مِثال پَتہٕ کوٹ کرنَس اندر، واریاہن چھِ ٹیوٚٹ لگان مگر بہٕ کر ہٮ۪مہٕ تَتھ معٲفی. دوٚپُن مےٚ حظ چھُ گرس منٛز بَڑٕ اِنتِہٲیی زیادٕ مُشکِل حالات، مول موج حظ چھُ مےٚ وَڑان، تِم حظ چھِ مےٚ سخت ناراض، بہٕ حظ چھُس وۄنۍ دَپان مےٚ کیاہ بَنہِ، میانٮ۪ن عملن کیاہ بَنہِ، مےٚ اوس وجہ کیاہ؟ دوٚپُن تِم چھِ دَپان یہِ کیاہ لوگُکھ ژٕ یہِ رفل یدین کرنہِ یہِ درٛاو. شُکُر چھُ ییٚمہِ ساتہٕ أمۍ مےٚ یہِ ووٚن، اَمی دۄہ اوس مےٚ بوٗزمُت اکھ واقع اکھ أتھۍ علاقے بیٖرواہَس منٛز. بیٖروٗ چھِ یہِ دوٚیِم مِثال، گۄڈنِچ نہٕ کیٚنٛہہ. مٲلۍ دوٚپ بَچَس دوٚپنَس ژےٚ اکھ واریاہ دیٖن ٲسۍ ژےٚ سَمجھ، مَگر یہِ رفل یدین چھُکھ نہٕ ژٕ وۄنۍ کران کیٚنٛہہ، ژےٚ گوٚو گِفٹ اکھ زٔمیٖن مَرلہٕ اَگر ژٕ رفل یدین بے شُمار حمدوسن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلمن پٮ۪ٹھ بے شُمار درود و سلام. اَمہِ پَتہٕ چھُ اللہ تعالیٰ کُن بطوری خاص یَتھ نعمتَس پٮ۪ٹھ شُکُر سَنہٕ کہِ تٔمۍ ٲس اَسہِ اکھ پہچان اکھ دِژمٕژ. پوٗرٕ دُنیاہَس اَندر اوس چوٗنٛکہِ سیاحتی مرکز آسنہٕ کہِ اعتبارٕ یَتھ کٔشیٖرِ اَندر پوٗرٕ دُنیا کیو اطرافو اکناپو پٮ۪ٹھ ٹوٗرِسٹٕس، وِزِٹٲرٕس، سیاح، زایریٖن یور تشریٖف اَنان. اَمہِ پَتہٕ ییٚلہِ کُنہِ تہِ علاقَس اَندر مہمان گژھن، زٲیِر گژھن، وِزِٹٲرٕس گژھن، تِم چھِ ضروٗر تَتہِ کٮ۪ن لُکَن ہٕنٛدٮ۪ن احوالَن پٮ۪ٹھ تبصرٕ کَرُن. تہٕ وٕنِس تامَتھ یہِ تاریٖخَس اَندر یا پَنٕنٮ۪ن پَتھ کُن گُزریمتٮ۪ن بُزرگَن نِش یہِ رِکاڈ محفوٗظ چھُ، یہِ مُلاحظات بوٗزمٕتۍ چھِ، تِمَن اَندَر چھُ یی کہِ اَسہِ مُتعلِق چھُ الحمدُاللہ اَکھ مُثبت رایہِ عامہ، اَکھ پازِٹِو اَکھ تھاٹ اَکھ چھُ اَسہِ مُتعلِق وٕنِس تام روٗدمُت. الحمدُاللہ وٕنکٮ۪نَس تہِ چھُ خٲر واریاہ موجوٗد، وٕنکٮ۪نَس تہِ چھِ مُختٔلِف مِثالہٕ اِنسٲنی ہمدردی ہٕنٛزٕ، غم گُسٲری ہٕنٛزٕ، بیٚیہِ رٕتٮ۪ن اخلاقن ہٕنٛزٕ، دیانت دٲری ہٕنٛزٕ، بے شُمار مِثالہٕ چھِ یَتھ زمانَس اَندَر تہِ الحمدُاللہ اَسہِ اَندَر لَبنہٕ یِوان. بحیثیتہِ مُسلمان چھِ یہِ اَکھ اِطمینانٕچ کَتھ، مگر اَتھ سۭتۍ سۭتۍ ییٚلہِ أسۍ اوٚوَر آل چھِ نظر ترٛاوان وٕنکٮ۪ن کٮ۪ن پَنٕنِس سماجہٕ کٮ۪ن حالاتَن پٮ۪ٹھ، أسۍ چھِ لَبان تِتھۍ واقعات یِم زَن یُس اَسہِ مُتعلِق یُس یہِ مُثبت تاثر اوس تَتھ سۭتۍ واٹ چھِنہٕ کھٮ۪وان. بیٚیہِ بحیثیتہِ مُسلمان یُس زَن اَسہِ ایٖمٲنی اخلاقی تربیت کَرنہٕ آمٕژ چھےٚ یۄس اللہ تعالیٰ ہَن کٔر، بیٚیہِ یَس ویٚژھنٲو تہٕ سَمجٲو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، تَتھ اخلٲقی تربیتَس سۭتۍ چھِنہٕ یِم واقعات واٹ کھٮ۪وان. یہِ چھُنہٕ شوٗبان کہِ اَکھ مُسلمان آسہِ تٔمۍ سُنٛد اخلاقو کِردارٕچ آسہِ یہِ حالت، یہِ چھُنہٕ شوٗبان کہِ مُسلمان آسہِ پَنٕنِس مُسلمان بٲیِس خٲطرٕ یِتھ پٲٹھۍ وحشی تہٕ دٔرِنٛدٕ بَنان، تہٕ یہِ تہِ چھُنہٕ شوٗبان کہِ اَکھ مُسلمان آسہِ عموٗمی پٲٹھۍ، تِکیٛازِ رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو کہِ خیر الناس من ینفع الناس، لوٗکَن اَندَر چھُ ساروی کھۄتہٕ بہتریٖن لوٗکھ تِم یِم لوٗکَن خٲطرٕ خٲر واتناوَن وٲلۍ آز. اِسلیے چھُنہٕ شوٗبان بحیثیتہِ مُسلمان کہِ مُسلمان آسہِ اَمہِ اَندازٕکۍ حرکات و سکنات کَران. اگر أسۍ صرف پَنٕنِس مُسلمان آسنَس اَتھ ناوَس سام ہٮ۪مو،
اسلام تو مسلمان مسلم يسانا اسلام لفظ يشو اميوك ماني شو اسي ونا آمود يگو پنن خدر سلامتی ہنز وات اختیار کرن بیل پنن خدر سلامتی ہنز وات انسان اختیار کرن سشو بیان ہند خدر تی باعث سلامتی آت اوہ طریق کارو شو ونا اسلام تی یہ کرن والی شو ونا مسلم اب وشو کت پوٹ کر وضاحت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اوہ پہلو ہے فرموك المسلم من سلم المسلمون من لسانه ويده عام پر اگر اس کو ایسے ہونا مسلمان کیا گو تو دے مسلمان از گو جس پاس نماز پر حالانکہ تم چی تم سن خطر عبادات مز گوڑنے ضروری مسلمان کیا گو مسلمان از گو جس روز دار روز مگر لفظ مسلمان از کر وضاح آت صحیح مسلم کس حدیث مبارک اسما محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو المسلم مسلمان گو سو من سلم المسلمون یہ مس نشان سلامت آسی مسلمان کم نشان من لسانه تم سے زبان نش ویدہ بی تم سے عقل یلی زبان تا ات کرتیمو بیان یمی چھتیم زو اوزو یمو سود بکیس انسان شو ساروی پو زیاد تکلیف ہے کام بود ات کی زبانی ات کی تکلیف پو چھ زیاد شدید آسان زبان ہون تکلیف اوی کرو گوڑ تذکر کی زبان نشن گستن سی محفوظ آسان بیاک مسلم بیلیم زو تکلیف کرو ذکر عمق مطلب گو نو کہ زبان سے آسی سو بیکس مٹھاس ہاوان مگر پن کلمہ سے آسی مثلا بیکس تکلیف واتنا اتا سوچن آسی بیکس آرام واتنا وان مگر پن مال آسی امس خلاف استعمال اچوانان شرعی قائد اسمز خرج مخرج الغالب سو مطلب گو چونکہ ساروی کو زیاد تکلیف اس حکام ویتی تا زمان اسمز زبان تا اتسوج اوائی کور یمنی دون ہون تذکر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مراد چی سری تکالیف گو یوتا اگر اس ایمی ڈیفنیشن حساب ہو چھو تیل چھو ایسی سمجھن پانون پان چوتوی مسلمان یوتا باقی مسلمان سانے اس شر و نشن محفوظ اگر مثال کے طور پر اس حد فیصدی آسو اتندر کامیاب حالانکہ چھوارے مشکل بلکہ ون بقریب قریب ناممکن کہ انسان دے جو میانے زبان تے اتندر جو یا باقی عام شرعو نشتیا چھ لوگ محفوظ ون اگر سو آسی تمیس یہ عزت یہ سعادت نصیب تیلی حق سو دعویٰ کرد بچھو سپورو مطالما ون اگر تمسی نصف شر جاری و ساری چھ مسلمان نصفی ہوئی تین کنٹرول کرد امی تعریف اعتبار ڈیفنیشن اعتبار سمجھے ویس کچھ نصفی مسلمان گستان مسلمانی ہون فصل گچے امی حدیث مبارک مطابق یس فرمو کمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ام مطابقا گچے فصل سان مسلمانی ہون یت بنیاد اس کہ سانیو اتو یا سانیو تکلیفو نشکوتا چھ باقی مسلمان محفوظ یزن سماج اسم الحالات یزن اس وچان چھ بنکن اس بوش بوسس نشن خطر ماہ اوتر اس واقعہ گو پتا سے میسیج گا تھا ایم روڑ گو آخ واقعہ کتھائی پر ہم پرہت کنی واقعہ ہستے گسان چھ بوسس جن بوسس ان واقعہ پچھ آخر کس لوگ آسا منا ہے وان کردی بوسس نشیا گسان چھو اولاد نشن مولیس ما جیواتا شر ونان چھ لوگ پاتے ہے بچن کردی وحیس گسان چھو مول موج ہوت چیران بچس ونان چھ پن کردی مولیس ما جیحیس تو ونتو کیا یہو عشاء ایسی دین اسلام اشتالیم اس کہاں جو بند ارحم الراحمین
اس کہاں جو امتی رحمتا للعالمین صلی اللہ علیہ وسلم یہ ہے سانی مسلمانی ہنس پہچان کیا ارحم الراحمین ایسا ارحم الراحمین سن بندہ ایسا ازلم الظالمی کیا رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم امتی ایسا اغصب الغاسبی ایسا ساری خود بوڑ غاسب ایسا ساری خود بوڑ ظالم ایسا کس بندگی ہند رشت شو ارحم الراحمین پروردگار اسے کس امتی آسنک رشت شو رحمتا للعالمین صلی اللہ علیہ وسلم اگر اس یمن چیزن فروغ دیمو یا یمن چیزن تماشو چو یمسان سماج سندر گا تو شو فرماوا اللہ تعالی سورة حود آیت نمبر 77 فرماوا وما كان ربك ليهلك اهل القرى ليهلك القرى بظلم تو ہن پروردگار چھن بستیان ہنزن بستیان کران تین دی ظلم سچن حالا اوتام شکن حالا یعنی ظلم گچ زیادتی گسن جہالت گسن یہ تکلیف دہت پریشان کن واقعات گسن مگر اجتماعی عذاب یہ نہ توتام اور تک قدر کیا فرما اللہ تعالی فرما واہلوہا مسلحون ایتس کالس تیمی بستی اندر لوک موجود آسان یم سدھارن اس کوشش آسان گو یلس بچان چی یم چیز گسان او تامت تی منگو ربس ربیت امت اس پر طرفان رہا ربس سون ات سال زبون تھاو یمو شر و نشن تکلیف و نشن ماکو رب تمام مسلمانن کا سانن ایمانن سانن جانن سانن مالن سانن اہل و ایالن کرپانن کے پاس رب الظالم بن نشنتی دینا جا مظلوم بن نشنتی دینا جا تشویشناک پہلو چھن یم واقعات آسا تشویشناک پہلو چھ آسا یمن پیٹ ساتو کر تس سے مس نگس یلی یہ وچھت مول موج گسی نا تبیس پھٹنو تور کہ ہے آز گو فلون بچن کور کیا پگاہ گوسن میون بچی یہ تس مصیبت سندر ہیں یلی استاد اس پڑھن گسن لرز تاری بکا چھو سربیت سندر یلی نا خطیبن بیٹھن گس لرز تاری اس پاران کیا اس پارون کیا یلی ارباب تعلیم و تربیتن بیٹھن لرز تاری گسن اس کیا کاران اسے لوکن منان اسے سچو ڈگری دیوان اسے سچو ترقی کرنا ناوان توی تربیت اسم اس کم بلائی چھو تیار یلن آت بارس اللہ رشتہ سے ماسگا سو تمسا چھپت اللہ تعالی رٹان اجتماعی عذاب سو تو سو اجتماعی عذاب چھو یمو انفرادی واقعات و خود بڑ بار مصیبت آتا تب ای پر میں یہای آیت کریم رو فرمو وما کان ربک لیہلک القرى بظلم تہن پروردگار چھن ظلم سوج بستیان تباہ کران پوتام و اہلوہا مسلحون یو تام تامی بستی ہند بسکین آسن سدھار نے کوشش کر اصلاح جاسن تم کوشش کر خیر تو رسر عام کرن جاسن تم کوشش کر پر زیادہ مقدم اسمز گسن ورائی بکر عرض یہ بحثیت مسلمان چھ اس پیٹھن بھائی ترے ذمہ داری آتا نمبر اک اس گسپل نس خالق و مالک ستن فنون رشت درست کر نمبر ز اس گسپل نس ذات سواتی نمبر ترے یمزن مخلوقات یا دنیا سندر اللہ تعالیٰ اس ستن فرد کر یمن سے سلوگ سے سدھا یہی شسانی دین داری ہن خلاصت نیچو اگر اس گوڑنی کی اس نقطس نظر اتراؤ پنن پان پنن ذات سدھارو ذات اس منشی ایمان پنن وجود تی تو پنن اخلاق شریعت مطابقا پنن وجود تو پنن اخلاق استوار اگر اس دویم نقط ذکر کرو کہ مخلوقاتن ستن سلوک تات مزن چھ اس پیٹھن زی ذمہ داری آئیر لسان خوشیار نندر نکی بیدری سان بوجو
اگر آز برونٹ اس ترہ وری بن بپن پتا سوان تم لکچی لکچی کتاب جارائی مندر پتا اس بوزن فلن جائی چی چھوری چلی پتا اس دفعہ ہیں یہ کس سوسائیٹی آج یہ میک آخ نفر بیکس آسی جہاز چھوری چلا تو ساسا مثلا یو پی ہوند واقع آ یا راجستان ایک واقع آ یا مزید واقع جائن ہیں واقع آ بحثی تھی انسانیت ایسا ستاف پیٹھن تی تکلیف آ بحثی تھی مسلمانی اگر مسلمان سن واقع آ اس کے ستاف پیٹھن تی داگ ہوا مگر مسئلہ چھو یہ کہ انسان او سوچان شکر چھو کہ اشن یمن آت نحوست سندر رٹنے سا اللہ اور ونکن اس کیا حالا ونکن اس کیا معاملہ ونکن اس مچھو تو اللہ تعالیٰ کرن رحم یمن پر تا زمان اس مد آسان ٹسن کرن یوان تیم چھ آب واپس ٹسن کر اللہ تعالیٰ کرن سو نسال اس پر پان ہوڑا تکیاز سانی خود رشو واقعی بیڈی ٹسن روک مصر تکیاز اش ارحم الراحمین پروردگار سن بند آسوگ دا بیدا بیئی رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم ہے امتی آسوگ دا بیدا تو وہ اس پر ہم زیاد یہ تیس منان چھے آنچ یہ نوک امکان اللہ تعالیٰ کرن اس سن سال اس پر میں کور عرض ذات اس مزن آوش ذمہ داری تھا ان پنس وجود اس سن پنس اخلاق اس سن بیکن سی سلوک اس مز آون شر نش بچاؤ پنن وجود کون سی گسن چان سی تکلیفات خور واتناو نش کرز کوشش رب سنز بارس مزا ون اکر تم سنز معرفت حاصل یعنی پہچان بے کر تم سنز ایمان صحیح حاصل بے کر تم سنز اطاعت فرما برد ونیلی شوکی شو مضمون واریہ طویل اسی مو وعمز اکیس نقطس رہا سکو یوزا اسی اخلاقن ہیں جس معامل اس مزن یہ صورت حال سچالا یہ گو کیا اس کیا جی گئی پانین اخلاق مشہ اس کیا جی توگن نپانن وجود صدار نپانن اندرون تا اخلاق صدار نبین سی خور کھئی ہن سی طریق اپنا ہن یہ کیا جی توگن ہے اپنا وجوہات گئی علاج کیا چاہتا کیا ہی چاہیے اتنا سم وقت سرکا جس تو یہ آز بشان چھونی مسلمان تو اچھو شاک دسان کی جیسے شاید اسرائیل پر حامد یہود یا تو شو بازے شاک یا تو شو بازے گا سان یقین دلیل کیا گئے ان سنگس وجود اس کیا ہوگی وہ جو اسباب نمبر اپ تشبہ الفساق نزگو مشت لقد کان لکم فی رسول اللہ امزگو مشت پانون رول موڈل محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ لوگ فاسقن تفاجرن ہن نکالی کر بے حق نہ تفصیل کرے یہ ترتا انشاءاللہ اشارن کے نائل میں مختصر پر سارنے فکر نمبر ز تشبہ الکفار امیز گو مشتی من تشبہ بقوم فہوا منہم فرمو مدوسر محمد الرسول اللہ انسانا سے کرزے سے انسانی سلوک سائے ذمہ داری تھا مگر ونہ آوست شک مسلمان گرن ہیں جس نقش قدم اس پر پیگزن مگر یہ لوگ گرن ہیں جس نقش اس پر نمبر ترے تشبہ الجنس المخالف اللہ تعالیٰ ہم کہہ رہی بڑی جنس دنیا سندر پہدے سکو مرد فاتو علی مردن دوبنا میں شو خاتون بانون خاتون دوب میں شو مرد بانون یہ حالات چھے سماج سندر بچان مجھے با وجود بگاڑ اچکات کر اخلاق کی بگاڑ اچکات کر بگرون نمبر چور سکو حیوانن ہز مشابہ اگر اسی پتہ آسن واریان شفائی ہمیں کہ سوشل میڈیا باقی چیز ہو چاند کہ لوکن اندر شو یہ تی آخ رجحان دیجی حسمت لابن ایوان کہ فلان درند سن شکل بناوین فلان حیوان سن طریقی کار اختیار رب اس مانگو رب تیتا و مصیبتا و نیجا احسن آجا کو یہ ذات یعنی یہ وجود توگنا ایسے سنبالون ظاہر یو صحو یہ چھو مشکل ونکن اس ایسی دوری وچھون اس نفر اس دفع یہ چھو امتی قوہن محمد رسول اللہ بلکہ اس گئی تیمائی مسلمان یم اگر کونسی تیمتی شہ مثال سنے سماج اسمان
مول يتي بچس وچان تھوڑا شمس جوانا در زيتمس یا ريش زيتمس مول چه دبان پریشنش کیا تھا مسل بیبڑیو کیا تھا بچه حتن کیا تھا خراب ہوگا سو اس راتھی کران بچه اکھون بشس معذرت کھا جشو اوب سون مگر کنسا چھس مجبور گا سان یعنی یہ مثال پت کوٹ کرنا سان وارہن چھو ٹوٹ لگا مگر بکر تھمتاک مائکی دور میال چھو گھرس مز بڑ انتہائی زیادہ مشکل حالات مول موجز چھو میں ودان کہ مز چھو میں سخت ناراض بہت چھو سوان دبان میں کیا بان میانن عملن کیا بان یعنی اس وجہ کیا تو ان تم چھو دبان یہ کیا لوگو پری رفو لیدین کرنی ہے ترا جی جائے کہ شکر شو یمساد امی یوون امی دوہ اس میں بوز مدہ خواہ کیا اچھ علاقہ بیرو آس بیرو چھو یہ دویم مثال وڈنیش نہیں مول دو بچہ دنس آخ واریا دین اچھ سمجھ مگر یہ رفو لیدین چھو بنا سمجھ کران کیا سے کوئی گیت آخ زمین مرل اگر سے رفو لیدین تو بچہ اضافی طور یہ سے وارا سکتا الحمدللہ یہ سعادت منتی چھے یہ سجدن اندر چھے گران یہ پنیز بچہ چھے صحیح ٹریک اس کو نہیں ماں ہوتا مگر تیم تی چھے یہ اتم موران کیوں دلیل شوری لوج نماز پارے یہ مس کیا بھائی اتم موران کیوں دلیل کور چھے دمہ میں شو پار دو کر ظاہر چھے سدھار نے دیوان میز بچہ اخلاق کر دیمو ایسے نس اذا بو یہای پھلین پیر اس تمس ہمو سبز دجمن تعویز بس تم سے جن بنیو یہ ولی اللہ اہل اللہ مگر دین اس کو دین میں سوا کوئی سدھار نہیں ہوگا برابر شے گراوٹ چ وچ بیٹھن پاپا سونیم تدابیر چ تم چ سوی یوس ونوکس الٹی ہو گئی سب تدبیریں کچھ نہ دوا نے کام کیا یوتا اس میں علاج چ کران تو چ مرض بڑھتا گیا جو جو دوا کی کیوتا چھے بیموری بڑا وجہ شی کہ اچھے علاج غلط کرنا اچھے تشخیص غلط کرنا اچھے نے حوصلہ افزائی تاک کرنا یا حوصلہ افزائی کرنا بلکہ چھے حوصلہ شکنی ہے اس تاک کرنا ہم بدل اس اخلاقن ہنس گات کرنا بنکہ نہ سوچو انسان ان اخلاقن ہن حال کیا کرے میں ظاہر اس گات میں اخلاقن ہنس گات کہتے چھو ہم اس شرم ہو حیاء حیاء چھو تمام وَنَّ آو لِكُلِّ دِينٍ خُلُق وَخُلُقُ الْإِسْلَامِ الْحَيَا تمام دینن دنیا کین دینن میں سا جو آسان خصوصی کوالٹی ہے خصوصی ایٹریبیوٹ ہے خصوصی صفت ہے یا پھر سار بھی خود زیادہ زور چیوان جنتا دین ہے تو سون اس دین اس میں جب سار بھی خود زیادہ دین یا فوکس کرنا آو توجہ دین آو سکت آو دین بوز بوان ہے سو بوان حیاء بوان ہے سو آو دل کی بچی ہن نکاح گو کرن نگر اس مز رد وجہ یل چھے سانا نکاح کیا جو رد دبو گینا شن تو ہن پور بولڈ کیا بولڈ کرزو لفظ سار جب مالو یا ممبر اس پیٹھن ون بھائی نہ شن بیایا ایسے لبی زیادے پہن حیاء دار اسے ایسے نہ لگی نہیں کبر کن گستن قوم اس وزن شرم حیا کیا جی گتن پرد دوستن سماج اس میں بیہایا یہی واقعا اشا حیا خریدا کن اش بیہایا یہی طلب ہوا یہ آخ میں سا اخلاقا ہنچ سمندر یو سشنو محمد الرسول اللہ اس لئے اگر اسی من اخلاقا ہنچ بنکنے سوچو یوس انسان پانوں دا اسی کیا آسے دیکھتے اگر اسی حالات کھولو یوسی بنکن اس انسان اس اخلاقی گراوٹ اس اندر پیو ام اس انسان اس نشن چھنو ام سند پان محفو ساروی کو زیادہ خودکشی ان واقعات چھنا یہ زمان ساروی کو زیادہ تعذیب نفس یعنی پنس پانس عذاب کرنی تکلیفات مختلف فیشن کسنا ہو مختلف تگنگری ہنجس ناوس پر مختلف بہادری ہنجس ناوس پر پنس پانس تکلیف دیاناونی کمزن طریقے کار چھے گر قومن یہود النصارہ ہن تم چھنا اس کس جوان اس میں موجود یلن امس نش امسن پان محفوظ چھے امس نش کہتے ہیں بے آخ محفوظ موج کہتے بچائے مول کہتے بچائے بوت کہتے بچائے
أمس دي أولاد خجاسن أمس نشن محفوظ يس نشن پانون پان محفوظ يمس پتا چه يه شراب يم ڈرگز يه منشيات يه سورش ميني خطر يقيني حالات پرد دوش يه اچھان گند نالن مز يهز يم غلاظت سندر پیوان يهز جوان يه اچھان ان پد بي يهو يواد کرا أمس نشن كمي تحفظ تاو اس امير كمي خورش تاو اس امير وأن يقول أن هذا المسلم هو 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 أن هذا يتوانا آيو ما اوتي عبد عطاء اوسع من الصبر فرب محمد الرسول الله يمتي دولت اخ انسان دين آو تمن منش ساري خدبول دولت ايمان با ظاهر کر اهل ايمان ني خدر شي دولت اشخاص کر تمن منش ساري خدبول بار دولت سوستا تشيل اخ انسان جو کا معامل کران مطلب مشاسان مثال کے طور پر بوتس کا معاملہ اختلاف کر یہ مثال یہ صبر کرا یہ صبر ہی کر مگر یہ اتنا سی صبر اک دامن جو اتھ من ترا اتنا سا اخ قدم اپاری شاہ انسان کام ہے جو بازی واریا صبر کر مٹا مگر اتنا سی پھٹان جو صبر اس من تی تھوڑا برونٹ پان چ انسان کام ہے اس لیے اخ وجہ سے امی درندگی ہون صبر فقدان دویم وجه شام درندگی هون سو ایجاب نفس یعنی بچوس بیچا کان مگر اشنے میں انسان اس پتا کہ یہ کیسا حرکات و سکنات کران جو سیمن ساری نے مچ شو میں ایک دو احکم الحاکمین سے دربار اس اندر دیون جاو یہ تی بہنگ جانور اس ہنگ ین عطا کرن تی ہنگل جانور اس تھول لوی متا اس تسی بدل دین تتھائی پوچھ اس کا آدھ سمجھان شک میں چھو صحت پگا استمی صحت سا آسک کیوں متمکلو رب سنی ضربار تو یک سمجھان میں چھو خاندان تم دو استمی خاندانی بجر سا آسک خوری تو شوی تو یک سمجھان اشی دولت ہی کیا کری تم دو استمی دولت بولا استو سا آسک خوری تو یک سمجھان میں چھو رسائی رسوخ تم دو آسی سو رسوخ اس مزکامیات سا آسک رکھونی اس لئے یہ غرور پرائیڈ ہے تفال اسے سکوزا ہمیں غرور سر چھو فٹراؤ نیوان چور چور کرنے وان یا تو یک دنیا اسمال نہ تو آخرت کی دنیا کوسی کسی برہم ماسون بالخصوص مسلمان کہ فلان پور فلان اس پر ظلم تم کر پاتا اش اشا آسان اس سے درا کہاں کرن تو اس پر ظلم پاتا آسان تم اس اش یہ ہو ہی نہیں سکتا جو سانی دین و بنیادی اصول کہ ایک اس انسان اس ایک اس کی ظلم کی اس ونو اخ اخ معمولی سے معمولی تین کا اس تن تم کو تم ضرور بدل چکا یہی شو اللہ تعالی سن عدل اس کے ان تم میزان ان یہ دنیا اندر نازل کو اس لیے زندیم سبب و بکر ارس کو یزن پنن غرور تریم کو بیکن ہن حقار ام بچ سوری میزن ام سندی وجه شو آسان سکو ضعف المراقبه یعنی امیس شو باسان کی میں چون مچان با برحال یم مچن خطر فلحال امیس امیجیٹلی ضرورت چی تم چو بالے تم چو قانون نافذ کرن والی ادار یم سٹا کین قرام چو مگر مزید کرن چا ضرور اوورال یعنی سماج اس پر ہم سدھارش بات کرو یمن ہوں سی یہ ذمہ داری مول موجو اس استاد استن باقی ذمہ دار استن یہاں دی ذمہ داری ساری نہیں پر رلت ملت سمجھون کہ سانس کرنا سانس نقص سان ذمہ داری زاننا سمزن چھ کمزوری سان ذمہ داری نباونا سندر شوار یا خلل یہاں وجہ چھو جارا ایمان ہوں گرا آفت دو خود دبار ام بدل اس وانی صدار اس کا افتر تو صدار کس بار اس میں ذمہ داری انہوں اس کا افتر کرو گوڑنیت گوز پرہتنوں سے انسان اس پانی نے فکر کی کہ ہے بکران کیا میانے و اتھو کیا حقا سا میانے زبون کیا حقا سا
میانیو آزایو بدنو سید ما کونس انسان اس تکلیف پا میانیو دیکس یوت چھنے حساب نکل سید شکارین تی نکل سید تی میانیو زبون تی جی حساب امس کس کلام گوس نیرون تو کس نگو میانین اتن تی جی حساب خورن تی تمام آزایو ثم لتسألن یوم اذن عن النعیم یستکہ نعمت اللہ تعالیٰ عطا کر تف متعلقی ضرور بضرور سوال رود مسل ون یمزن مزید ذمہ دار من من شگوڑ نتن والدین ضرور اچھے کہ والدین تھاون پنن اولادن ہنجن حرکاتن بیٹھن سٹھا رود اسی وانا تو اچھو عجیب کیا چھو مولوین ہوند حال تو اچھو عجیب ایک طرف چھو مولوین وننی ما یمنہز وننی دویمی طرف یہ تیمن ون یوان تی ونان تا تیمان ون ہے یمن چھنا امور ای بے کہن دلی یلی مولوی ونان عالم ونان خطیب ونان واعظ ونان امس مولس ماجی بچن ہندن حرکات و سکناتن پٹھاو نظر دبان جی شد دکیان نوسی آل شد زساست ترو آل شن ضروری اشترو بچ کینیڈا آسمان یا مزید انڈیا سمت کنی سٹیٹ سمت یا ایون پنس محض ریاست سندر کن جائی ون کیا سوچو میچو تم سیشن کا پروائی سوچو بڑا اکر تمام کشیری ہن شور شوران شکر ربن کرمی نعمت آتا کسی وچو تمام اکثر والدین تقریبا نم نمت فیصدی قد زائد والدین ہم بیان بوجو تو یا اس بچہ ستاو نظر دیکھ مینیز بچہ شنکو ہنگی پروائی ہے یت بڑے چھ معاملہ نہ خبر وان اگر گومتا اس تیلا سے سو زور کر نہ چھن پچ اچ متعلق ون مستانے و دانش مندو پاس کو نو وقت کیا دلیل جی چور جی کیا آسان تو چھ ون تے مو چور نہ کا تے گھر پت جی اکی سکی گھر اس من دہ دہ یی تھا بھرا یہ چھ اسی آسان یہ چھ سونی اتوار آسان سونی کرتوت آسان ملکن چھن یم حالات گسان یم تو سماج اس من وچان مسمجھو وش ملک بیش سمان میون نیچو تو میون کور ملک امی غلط میں نہیں مزنی جو ساروی خود خطر سمجھو پنسمان سے کیا جی چھنی سرٹا نصیحت اصلاح ہمی کیا بود ایسے عمر بن عبدالعزیز رحمت اللہ نصیح بدبھا آز گیسے عرفات اس من ساری نی مغفرت صرف چھم اکوئی رکاوٹ دپان چھو بہیو نابکار چھو کی من شوانا عمر بن عبدالعزیز رحمت اللہ ازوک مغرور چھ دپا کشیر چھ بات میلان میانی بارک تمام چھ یہ بگڑے میں صرف چھ میون اخ نچو بس اہل اللہ یہی وجہ چھ اس سدار مشت یم دو سمجھو ساری خود بڑ جرم دار چھ بہ ساری خود یاد خطر چھ زلالتن تو گمراہیان ہو میانی زگار تم دو لگو اس انشاءاللہ رت رت جوادی لگے واریا خوش ہے کس پولیس آفیسر مزے کات دبن ڈرگز سلک وس کات دبن اچھا ڈرگز اتمنے میں کہا میون گر چھو خطرس مز کہا ہے کیا اکتل ہے کس تلیا تو انچن اکتل دبن اچھا گو تو سری چھو سمجھان سرین گر چھو ماف چھو دبن چھو ساری خود بور بار وجہ ڈرگز سماج اس مز عام گا پرہت کہا انسان چھو سمجھان اس چھو ماف یہی وجہ چھو یم بلائی عام گا اسے یمو غفلت وندر نیروس والدین سمجن رب سنی فرماون قو انفسکم و اہلیکم ربن فرمون انی سے جمعہ دو ایزن نچو نیمان جمعہ سیا قور سوزانی جبان ربن فرمون ایت سو ووچ چون بچ کتنا سو جہنم شارکت کرا تم نشرا ڈن بار یہ سمجھو مسجد من سکراتیم رفول یدین تو زگا سک پیرس یو ڈولم یہ نہیں ہے تو وہ چی کالج اس مزی علی چھو یہ کہ امسین حالات کیا ٹیوشن سینٹر اس مزی علی چھو امسین حالات کیا بازر اس مزی علی چھو امسین حالات کیا پکنک علی دراو امسین حالات کیا دفتر اس مزی علی چھو امسین حالات کیا رات اس علی چھو چینس گرسی مزی علی چھو امسین حالات کیا فون اس پیڑی علی چھو امسین حالات سر ستاو نظر ربن فرمونے نے مسجد مز کیا کرا فرمونے جہنم چیست حرکت سکرا تمنی بچا او انفسکم و اہلیکم نار رود مسل اساتذہ کرام اساتذہ کرام من ہنتش انتہائی زیادہ اہم رول اخلاق و کردار تزبار
والله شو بس بار بار يم مثال دمان استاد وشو يأتي استاد كشير ماشي عجيب مهم يلي تو بني استادن يا استاد اسے من سکولن اندن ذمہ دارن تندما کرو کیا آزان شو سیلیبس ہے یعنی آندا حتى اس حد اس پرائمری سکول اس میں دوستو پارا گورنمنٹ پرائمری سکول اس اساتذہ کرام اس اللہ تعالی کرن تبن گری کے رحم کتاب اس پرنوان تم دینیا یسن سانی سیلیبس ہوئے سو یاد اس تم کرنا ما اس یم اسلامیات کیم احکام اس آز الحمدللہ پکناوان سرکار سکول اس میں اس لیے ام روز کن دی وش پتہ ہائر سیکنڈری میں وش بار بار یہ عرض کرنا اس اس میتھمیٹکس پڑھنا وہاں سے ٹیچر یوس بنیادی طور میں بنیو با اس دبن سکر دینی اسلام یہ ہے امی تعلیم الحمدللہ اللہ تعالی دین تے جزا خیر سن کے نس غالبا بنتی پرنسپل کی ہائر سیکنڈری میں اس لیے بچو سوانا کہ کا کی سی ٹی بیٹھ اس تے استاد کس سبجیکٹ اس تے پڑھنا وہاں اگر یہ سمجھ اخلاق ہن تعلیم دینچ پنی ذمہ داری انشاءاللہ یہ تہ بنی مصلح یہ بنی اخر ریفارمر یا امت بے گچ انشاءاللہ فرق یہ سمجھنی معنی ون سے یا ما سمجھنی معنی ون سے انقلاب جیوا انشاءاللہ اللہ تعالی سے فضل کر اب سارے خطوں کی یہ ذمہ داری ہن طویل لسٹ ساتھ میں ہکنا بہت زیادہ گئے سارے خط اہم ترین اس اخ مسئلہ سن سو یو زن اس وچان جی المراکز الدینیہ یعنی اسلامی تربیت ایک سینڈر بڑے شو میں باسان یہ احمدان بیان تمن لوکن ہوند مگر مشک آنسو یم زن بڑ بڑ انٹلیکچول پنس پانس وانا بیچ پت ودان یمن سماج کن جرا یمن مگر سوٹی اگر ونوخ درز گنچ کا دینی تربیت کا تو اور نہیں اچھو خطر سانین بچ ادگا سنتیم کھارا یہ چھو عبداللہ بن عبای سن بچن یہ تھے کیا ایسی اگر سے یسان چھو خدا یہ سے مرکز دی آت خطر اللہ تعالیٰ بے محمد الرسول اللہ تمیچ آب یہ ری ہند کیا ذکر رکھنا سے تھیل احتمال سا آب یہ ری چھو داری ارکم کر قائم رسول اکرم صلی اللہ علیہ وسلم دار ارقم کیا ہو گسل سیرت دیو نظر دار ارقم اس تربیت صحابہ کرام کا تدرائی بولی نشتی ہنس دانش کا اس نے مسجد نبوی سو دار ارقم ارقم بن ابی الارقم رضی اللہ تعالیٰ عنہ گرس اندر اس تربیت اس لئے یزن تے بوزان شوازی صبح نز درز گا شام نز درز گا سنڈے کلاس زنچی تیم سینٹر اگر تو یسان شو پوز پر آگو مولوی زبو سکر دعا تے اس کرو آمین کچھ نہیں ہو دعا شو کرو مگر مسلو شو اگر اس عملی مودان اس پر شیئے خان تیل شاہ سی یم تربیت ایک مراکز لازم رکھ یمن ہز آبیاری کرے یمن سج وابست گسن یون تربیتی پروگرام کامیاب بناو یت امت اسمان درزگاہن ہوندی حال اسی سے آز بشان کرو لاسٹ کے آئی پوائنٹ آتمس تای عرض انشاءاللہ تک ایسی واجب سال حالی میسیج آکھو شا مشن پتا یہ کا خد اس سامچ کریڈیو بھی مگر آخ یزن سن سماج اسم حالات چھ کجتام چھ آتا سے چنٹا چھ کیا زمان برون دبو کاسا آو کس یہود سوال کرن دباس یہ مسلمان چھ باریا محنت کنا دین اس حال حالی میسیج آکھا باسان چھ زساست پنساست آمد آئیسی پور دنیا ہس پیڑن اسلام عام مسلمان آسان عام دپان یہودی دبنک میری تو اکیو سوال ہو جاؤ دباس کیا دبنک توبن تو میں یمچا یمن سانین قائم کرد سکولن مزید بچے زیادہ پران کن دینی مرکز دو پاس نا یمچی تمنی مشندری سکول نیما زیادہ پران منشن تیوت مسئلہ کی تم سا چھو یہ تاک میسیج میں دیکھے تو 30% چھو یہ تمنی مز پران خودی چھو وہای پرسنٹ میں چھن پتا یہ کئی چیز میں وہ پرسنٹ بربار ترکی من بتا دینی تو یمچی وہای پرسنٹ دینی مرکز مز پران اس کا چھو چھو کرو تے پانے سوری کلکلے دبنا کانن من تھو سسر گوب نندر ترو کوئن پرواز
یہ سوری یلو ونان چھس میون میانہ وننک مطلب کیا میانہ وننک مطلب چھا ہاشا وکلا ہے بچہ مس سوز سکول سکول کرو بان نہیں میون مطلب چھ یہ چیز کہ دنیو زانکاری ہود یہ گاش ضرورت مگر یہ سوری چھ تے شیٹن ورین ازن شیٹ ساس بنا با شیٹ عرب بنا با شیٹ خرب بنا با اس نمبر دن با یس زندگی چھ ابد الاباد خالدی رفیہ ابدا تا سکول اسمز گار یہ تا سکول اسمز گار ترا وہن سے بانون باج یتی چھ فی الحال یا سکول اسمز سے بچ پرنا وان چھ فی الحال چھ تم سن یہ اخلاق سائیڈ اگنور گسن فی الحال سمجھ سو آپ تحت کہ ایتن بچھر والد ایت خسن میں سٹاو مگر اگر سو ہوت سکول اسمز ترا وہاں فرما محمد الرسول اللہ صحابو مسجد او مگر تلائی من کمانن دیو وڈ نظر مسجد نہ بیا اینا کمانن اندر تیر آسے لگی تمی تیر سکینا تو ایسی مسلمان زیر لگی اینا کونسی مسلمان زیر لگی بیہا اگر کونسی گنڈا آسی کمود پران آسی کمود روحن آسی کمود سنائی دونی یور تم سے تھا میان صحاب ان واتان تمی گوئی سے تکلی یہ چھو یمن سکول ان من پرنا ہو اسے اگر ایسی فکر تری جلدی سے جلدی کہ اس کتنا سن ہے کو بچہ سی تعلیم دیت کی سبانی انسان پت بن سو روت انسان پت بن سو مسلمان پت بن سو حقیقی مسلمان انشاءاللہ سوی آسے سانی اخلاقی عروج انشاءاللہ آغاز یہ زنی فساد یہ بگاڑ اس وچھان انشاءاللہ آت گسی ضرور اللہ تعالیٰ سنی فضل سے سدی باب اللہ تعالیٰ لگن اسن یمن یہ زن رج اخلاق چھ رود کردار چھ رود طور طریق چھ سوی وقت اختیار کرنو دین توفیق بیتین اللہ تعالیٰ اسی انسان بر خصل سے بر کوتاہی سے جرائم سے اللہ تعالیٰ نے استمنشن نجات و آخر دعوانا الحمد للہ رب العالمین